دیوان ءَ ہزانگ ءِ وزارت ءَ دیم داتگیں سمری ہچ کار نیاتکگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ یک رندے پدا گیشی۔ ملک ءِ راجدپتر ءَ پیٹرول ءِ 1 لیٹر ءِ 160 کلدار ءَ سر۔ 1 لیٹر ءِ سر ءَ پیٹرول ءِ نیاد ءَ 12 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ چریشی ءَ پیسر ءَ اوگرا ءَ وتی سمری ءَ 1 لیٹر ءِ سر ءَ 12 کلدار 3 پیسہ ءِ گیشی ءِ تجویز مزن وزیر کارگس ءَ دیم دئیگ بوتگ۔ اے تجویز I am F ءِ شرطانی درچ ءَ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ رد کتگ ءُ گوشتگ کہ تیل ءِ نہاد ءَ گیشی مہلوک ءَ گوں مزنیں زوراکی یے۔ عمران خان وتی اقتدار ءِ گڈی روچ ءَ مہلوک ءِ سرا رحم بہ کن۔ گران بھائی، بے روزگاری، ڈالر ءُ کرپشن ءَ پد عمران خان ءَ تیل ءِ نہاد ءَ ریکارڈ ءِ گیشی کتگ۔ عمران خان ءَ مہلوک ءِ سرا بمب گواری گیش کتگ۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ نون لیگ ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ پیٹرول ءِ نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی مہلوک ءِ معاشی کوشے۔ پاکستان ءِ تاریخ ءَ پیٹرول ءِ نہاد ءَ 13 کلدار ءِ گیشی استیں سرکار ءَ گوں مہلوک ءِ مزنیں زوراکی یے۔ ہمک 15 روچ ءَ پد عمران خان ملک ءِ تنگ اتکگیں مہلوک ءِ سرا نوکیں بمبے دور دنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فیصل واوڈا ءِ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ درخواست ءِ قابل گوشدارگ ءِ سرا فیصلہ محفوظ۔ فیصل واوڈا ءَ اسٹے آرڈر رسیت یا نہ رسیت، فیصلہ مروچی بیت۔ فیصل واوڈا ءِ وکیل وسیم سجاد ایڈووکیٹ ءَ گوشتگ کہ الیکشن کمیشن کورٹ آف لا نہ اِنت، آئی ءِ گورا اے واک ءُ اختیار نیست کہ آ فیصل واوڈا ءَ نااہل بہ کن۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ بگوشی کہ الیکشن کمیشن ءَ ردی کجا کتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ سبب ءَ 49 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2465 نوکیں کیس رپورٹ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 4.9 درسد ریکارڈ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29877 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,91,423 بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گچین کاریاں دھاندلی ءِ واستہ الیکٹرانک ووٹنگ مشین ءِ مخالفت کنگ بیت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ رد کتگیں ووٹانی جیڑہ یک رندے پدا دیما اتکگ۔ 2013 ءِ گچین کاریانی بابت ءَ جوڈیشل کمیشن ءِ رپورٹ ہم ہمے گپ دیما اتکگ۔ ایف آئی اے ءِ نیمگ ءَ شہباز شریف ءِ کہول ءِ ہلاف ءَ منی لانڈرنگ کیس ءِ تاریخ ءَ بدل کنگ ءِ درخواست رد۔ ایف آئی اے ءِ رد ءَ اسپیشل سینٹرل کورٹ ءَ ملزمانی سرا فرد جرم جنگ ءِ کاروائی ءِ واستہ 18 فروری ءَ طلب کتگ اَنت۔